سان شيئر ڪندا هلون، army chief general Qamar Javed Bajwa سان بحرين جي ڪنگ حماد يونيورسٽي اسپتال جي commander major general doctor Sheikh Hamdullah ملاقات ڪئي آهي. خبر جي حوالي سان اوهان کي اپڊيٽ ڪري رهيا آهيون، حماد يونيورسٽي اسپتال جي commander major general doctor Sheikh Hamadullah ملاقات ڪئي آهي. I S P R موجب ٻنهي اڳواڻن وچ ۾ ملاقات دوران گڏيل مفادن سميت هيلٿ ڪيئر جي معاملن تي ڳالهه ٻولهه ڪئي وئي. ان موقعي تي army chief general Qamar Javed Bajwa چيو آهي ته پاڪستان بحرين سان سفارتي، معاشي لاڳاپن سان گڏ مضبوط دفاعي لاڳاپن کي ترجيح ڏئي ٿو. Army chief King Hamad university Islamabad جي تعمير ۾ بحرين جي سهڪار جي پڻ واکاڻ ڪئي آهي. جڏهن ته معزز مهمان ڪورونا جي وبا کان علاوه علائقي جي استحڪام لئي پاڪستان جي ڪردار جي ساراهه پڻ ڪئي آهي. خبر جي حوالي سان اوهان کي هڪ ڀيرو ٻيهر اپڊيٽ ڪندا هلون ته army chief general Qamar Javed Bajwa سان بحرين جي ڪنگ حماد يونيورسٽي اسپتال جي commander major general doctor Sheikh Hamadullah ملاقات ڪئي آهي. I S P R موجب ٻنهي اڳواڻن وچ ۾ ملاقات دوران گڏيل مفادن سميت هيلٿ ڪيئر جي معاملن تي ڳالهه ٻولهه ڪئي وئي. ان موقعي تي army chief general Qamar Javed Bajwa چيو آهي ته پاڪستان بحرين سان سفارتي معاشي لاڳاپن سان گڏ مضبوط دفاعي لاڳاپن کي ترجيح ڏئي ٿو. Army chief King Hamad university Islamabad جي تعمير ۾ بحرين جي سهڪار جي پڻ واکاڻ ڪئي آهي.